اے 280 روپیے۔ اتنا مہنگا؟ اے سرکار 300 روپیہ بیچنے آں، روزے نی وجہ تو اے آفر 20 روپیے ریٹ۔ مالٹے ریٹ کیا؟ مالٹا جناب اساں 150 لا بھی بیچنے آں بھئی، اے 150 روپیہ درجن ہے۔ ہاں۔ اے 200 روپیہ درجن ہے۔ اے 1200 ہے تقریباً، 12، 13، اے 13، 1300 ساری کھیڑی ہے، تورو تور۔ واہ جی واہ۔ 20، 25 ایک ماڑے نا، 20، 25 شبیرے نے، 20، 25 ایک آئی گئے نے صادقے نے۔ اچھا۔ تے او بن کھڈا رشیدے نے، بھئیے نے۔ جی بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، امید کرساں سارے بھینا بھرا ٹھیک ہوسو۔ میں تساں نا میزبان منظور جٹ۔ جی ناظرین، اس وقت موجود ہاں اپنے شہر اچ جرئی۔ اج تساں کی جناب دسنے آں، سب تو پہلے سارے بھینا بھرا کی رمضان مبارک بہت بہت۔ جناب جی، اج جناب موجود ہاں، فروٹ آلی دکان موجود ہاں، سبزی فروٹ دکان پر۔ تساں پتہ روزے نا موسم جیڑا شروع ہونا آ، تے زیادہ تر فروٹ جیڑا آ، اے بہت زیادہ چلنا آ۔ تے اس سلسلے جناب اے ویڈیو بناساں، اور جتھے جتھے جاساں او ویڈیو نال جوڑساں۔ جناب بھائی مرید نی دکان پر آئے ہاں، تے انہاں گل بات کرساں، تے تساں کی دسنی آں فروٹ، تے رمضان مبارک۔ تے جلنے آں، انہاں کول پچھنے آں، ریٹاں دے بارے پچھنے آں، اور پچھنے آں چیزاں کتنیاں مہنگیاں ہوسن۔ تے انشاءاللہ ویڈیو سے ملنے آں اگے۔ اے ناظرین تکو جی، روزیاں نا فروٹ۔ اے رمضان مبارک نی آمد آئی ہے جناب، اے تکو جی نا فروٹ جو لانے نواں لگے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ گلا کیاں بیٹھے، کیا وجہ؟ او یرا، گل اس طرح نہیں بنی۔ اپنے آپ کھادا، گھیو کھادا دا، سویرے پانی پی گیا نال۔ گھیو کھادا نے؟ ظاہری گل ہے، گھر مجھاں رکھیاں نے، گھیو دا کھائی جانا۔ سحری لے کھادا نے؟ سحری لے کے نا۔ الا، اے کیا کچھ کرنے ہو؟ آ فروٹ لانے پے آں۔ اچھا۔ فروٹ لانے پے آں، فروٹ۔ فروٹ نویں آیا کوئی سیب؟ اے سیب نواں آیا۔ کس دا کلو آ؟ اے 280 روپیے۔ اتنا مہنگا؟ اے سرکار 300 روپیہ بیچنے آں، روزے نی وجہ تو اے آفر 20 روپیے ریٹ۔ آنے خان صاحب جائی رہندا جی چیز مہنگی ہے۔ اے سر، اساں ماہ رمضان نی خاطر اساں منافع نہیں لایا۔ 280 روپیے پہلا 280 بیچنے پے آں۔ اچھا۔ ہاں جی۔ اے صاف کرنے ہو؟ اے ہن صاف کری لاساں جی، اساں۔ اے پرانیاں چیزاں لائیاں، نویاں نہ لانے ہو؟ اے سرکار، اے ہن ساریاں نویاں لانے پے آں۔ ہاں، تکو جی۔ چیزاں تقریباً، کیا ریٹ ہے امروداں شمروداں نا؟ جیڑیاں نا تازیاں آئیاں تاں ہن تازیاں لانے پے آں۔ اچھا، تکو جی سبزی فروٹاں دی دکان جناب، اساں آئے آں اتھے بھائی مرید دی دکان پر۔ تکو انہاں فروٹ شو سارا لایا۔ تے عمران نال جائی گیا۔ یہ بنے جی۔ سر، میں نہ منع کرنا چاہے۔ ہاں۔ ہاں۔ چنگا بندہ آ۔ میں پیپلز پارٹی نا بندہ، لیکن میں یقین نہیں آنا پیا عمران خان جاسی۔ چنگا بندہ آ۔ بندہ ٹھیک ہے، آپو بیسیکلی ٹھیک ہے۔ ہاں۔ دیکھو، مہنگائی دا اس کول کنٹرول ہوئی کونی نا، مہنگائی پوری دنیا پر ہوئی ہے جی، ہر بندہ آنا جی، مہنگائی پوری دنیا پر ہے۔ اچھا۔ ہاں۔ نالے مہنگائی ہے، تکو جی، پرانے دور اساں پیدل جانے رہے ہاں گھر، ٹھیک ہے، آٹے چکا کھڑنے رہے ہاں، سودے چکا کھڑنے رہے ہاں۔ تے ہن ہر بندہ جی رکشہ لونا ہے، گڈیاں پر جانا ہے، گڈیاں بک کرا کھڑنا ہے۔ اے لے گل بس، روزے چیزاں سستیاں ہوسن، فروٹ شروٹ مہنگا ہوسی۔ تکو پہلے 10 دیہاڑے تے مشکل ہے، تے اس تو بعد اللہ یہ بہتر ہوسی، انشاءاللہ رعایت ہوسی ٹھیک۔ ویسے سستا، اس پہلے روزہ سستا ہے، دوئے روزے دی روزہ سستی چیزاں ہوئیاں، مہنگی ہوئیاں نا۔ اے سر جی، یقین کرو، روزیاں تو دو دیہاڑے پہلے انہاں مہنگیاں کرنی شروع کر دتیاں۔ انہیں پتہ سی ماہ رمضان آئی گیا، تے چلو مہنگیاں کرو۔ 10 روزے پہلے اوہے ہوسن۔ پہلے 10، تقریباً 7، 8 روزے تک مشکل ہے۔ اللہ صاف کری نے، پھر دسو کہ نواں فروٹ آیا، او دسو اساں کی۔ اس کا نواں فروٹ امرود کوئی نہیں لبھا منڈی چوں۔ اچھا۔ اس تو بعد خربوزہ جیڑا نہیں، تاری لا۔ اے ناظرین تکو جی سبزی۔ کیا وجہ ہے سبزی تازی کی نہیں آئی؟ اے سبزی کون تازی آئی؟ سبزی سرکار اج کوئی زیادہ ہی نہیں سبزی نہ ہے۔ اج مٹر آیا، اے مٹر آیا۔ اج یہ چھٹی دیہاڑا آیا۔ ہاں، دیکھو جی۔ میں اس طرح کھا لے۔ کیا وجہ سبزی کی نہیں آئی؟ سبزی سرکار اج دیہاڑا ہی نہیں سبزی نہ لگے، ہن عوام سبزی کھان کی بھی نہیں۔ نہیں کھانی؟ ہن جناب رعایت ہو جاسی۔ اچھا، تے اے گوبھی شوبھی بند آئی ہوئی ہے نا؟ اے بند آئی ہے، تازی آئی ہے، ٹینڈا آیا ہے، اچھا۔ مٹر آیا ہے، مٹر لانے پے ہاں۔ ٹھیک، اے گل بس، سب تو سستی سبزی کیڑی ہے، فروٹ کیڑا آ؟ سب تو سستا گونگلو سی۔ اچھا۔ اس ٹائم سب تو سستا ہے مارو ٹینڈا ہے، اے سستا ہے۔ اے لوگ کھانے، روزے کھاسن گھٹ۔ اے 100 نا 2 کلو پائی تے دینے آں بے عوام۔ تے فروٹ کیڑا سب تو سستا ہے؟ فروٹ بھراؤ، گل ایسا نہیں، 100 تک ہر غریب آدمی کھائی سکنا سی، لیکن اج 150 روپیے پج گئی ہے تقریباً۔ 150 روپیہ؟ ہاں، یعنی کوئی کنو ہے سستے تو سستا 150 روپیے لا، خربوزہ 150 روپیہ۔ او دوا ماڑا خربوزہ کھانے نالوں بندہ دا ویسے او کسا دی گل ہے بھائی، نمکیا نا بندہ روزہ کھولی گیا نا۔ واہ جی واہ، اے گل ٹھیک ہے۔ اللہ، اس تو علاوہ ہور کیا چیز رکھی تساں، رکھی ہے فروٹ؟ یار، اساں گیس بھی رکھے سلنڈر، اساں سہولت واسطے اساں نے۔ یہ سلنڈر رکھے بھی نے؟ اساں نے بس چکسواری ڈڈیال نہ کسا کی جانا پوے۔ جی۔ جا راجدھانی تو لبسن، جا سارے کول چرائی تو لبسن۔ اے کیا کچھ سلنڈر نا سسٹم ہونا کہ ہر بندہ کھڑی سکنا یا انہاں کلر ہونے نے؟ نہ، نہ یار، جیڑا اساں کی اس کلر نا دیسی، اساں اس کلر نا اس کی دیساں۔ ویسے ریٹ روزے 8 پر ہے؟ روزے 100 روپیہ اساں ڈسکاؤنٹ کری اوڑیا۔ کیا قیمت ہے اج کل؟ ہن اگے سی 2800، ہن 2700 دا، ہن اساں اپنی خاطر جناب 2600 لائی اوڑیا۔ ٹھیک، ایک منٹ، رمضان کے سلسلے چ۔ ہاں، اے رمضان نے میں۔ اے کیا وجہ ہے کہ کرائے نے؟ اے سرکار ہن تازے آئے نا۔ انہاں کا ریٹ ہے؟ اے سرکار، اس نا نہ ہی پچھو، ریٹ تے چنگا ہی ہے۔ اے 8 پر ہونا آیا۔ اے سرکار اس نا بھائی، اس لے 150 بیچنے آں پے، تے ویسے جیڑا اس نا ریٹ ہے نا 200 روپیہ۔ اساں ڈسکاؤنٹ کری تے دینے پے آں، 2800 روپے نی پیٹی آئی ہے ٹماٹر نی۔ اوئے ہوئے، مہنگی ہوئی ہے۔ اس لیے کہ بڑی عیدی پر اتنا ٹماٹر نہیں مہنگا ہویا جتنا اس دفعہ ہویا، لیکن اے دیہاڑے دو ہی ہے کیونکہ ٹماٹر نا استعمال کوئی نہیں رہے۔ اچھا، یہ کیلا آ؟ اے تکی کنو سارے مسلماناں نا کم ہے اے۔ ہن تکی کنو پیٹی بھی نکی ساری تے بھرائی بھی تکی کنو کتنی ہے۔ کتنی ویسے اس ریٹ ہونا اج کل؟ آئی، اس نا ریٹ آیا جناب 1500 روپیہ۔ 1500 روپیہ۔ درجن کیا دینے ہو؟ درجن دینے پے 170 روپیہ۔ 170 روپیہ؟ 170 روپیہ۔ اوہو۔ اے تے کہ سارے مسلماناں نا کم ہے۔ اے تکی کنو کتنا لنگر ٹکنے نے۔ اسی پیٹی کسا پینی ہے؟ اے ہن اساں کی، اے تکی کنو 1500 نی پیٹی آئی ہے۔ انہاں چ جیڑا بھی ہے سارے نصیب ہی ہے۔ بالکل جناب جی۔ کیا انہاں چ گھٹا ہے، کیا ودھا، وہ سارے مقدر۔ خدا مسلماناں پر رحم کیتا۔ ہاں جی، مرید صاحب، اے کہ بڑی چیزاں لائیاں نے۔ اے سرکار اساں نالو نال فروٹ لانے پے ہیں جناب، اے ہن ساری گل ہے ہن۔ تقریباً 12 تو بعد۔ مالٹے ریٹ کیا؟ مالٹا جناب اساں 150 لا بھی بیچنے آں بھئی، اے 150 روپیہ درجن ہے۔ ہاں۔ اے 200 روپیہ درجن ہے۔ اے 250 روپیہ درجن ہے۔ اے کیا ہے کوالٹی نا جے؟ کھٹا میٹھا یا؟ اے سرکار نا، اس نے 120 دانا پیٹی پیا۔ اچھا۔ اس نے 100 دانا پیا۔ ٹھیک ہے۔ اس نے 80 دانے پے۔ اے سیب کے کسے نے؟ اے سیب؟ ہاں۔ ویسے 200 روپیہ ریٹ سی، لیکن اے سی صاحب آکھیا ساڑے بھائی، اس کی جناب ڈسکاؤنٹ کرو، 170 روپیہ بیچنے پے۔ اے تے کچھ یہ لگی نال، سستا ہے یہ بھی۔ یا۔ انہاں ریٹ کیا؟ اے سیب جناب 280 روپیہ۔ اے کھکڑی ریٹ ہے کیا چلنا آ؟ کھکڑی نا؟ ہاں۔ کھکڑی جناب۔ کھول سا کھکڑی۔ کھکڑی یہ ویسے باہر بڑے لگی ہے، تو کھولی ہو سن۔ کھولو۔ اے خربوزہ آیا جناب۔ اے تے کچھ چوری نے کپڑے لگے ہوئے۔ او دوا خربوزہ دھاری دا لکھایا سی۔ ماری جی چوری۔ او لبھا کوئی نہیں۔ اونی جگہ اے آیا جی۔ کیا قیمت ہے اس نی؟ 150 روپیہ کلو۔ 150 روپے کلو، 1 کلو زیادہ ایک ہونی ہے۔ اے سرکار، اے ہن دانا ہی کیا جا، سارے کول بندہ 1 کلو آخنا تے جے 1.25 کلو والا اساں کلو نے پیسے لاساں۔ اے ویسے اے گل بس، روزے زیادہ کیڑا زیادہ فروٹ چلنا سب تو زیادہ ہے؟ دمانا ہونا سی ہمیشہ، یوں کون نہیں آیا وہ؟ وہ کیا دوانا نہیں آیا؟ دمانا نہیں سی نا؟ دوانا اس دفعہ نہیں، مشکل ہی ہے۔ اوہو۔ شاید تیری گل ہے، آخری روزیاں چ آئی جا، بڑی گل نہیں جائے۔ اچھا۔ یہ بڑا مشکل ہی ہے۔ اچھا۔ بابے نے کیا جاننا؟ اے آ جی، اچھو۔ اے جناب، ایک بابا لبھے، میں جاننا کون، لیکن اے میکی جاننے۔ ٹھیک ہو؟ ٹھیک ہے جی، ٹھیک ٹھاک، اللہ کا شکر ہے، تساں سناؤ؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ہو نا؟ کیہڑی جگہ آئے ہو؟ ہاں جی۔ جری نہیں ہو؟ ہاں جی۔ جری نہیں ہو؟ جری، جری۔ کیا نام سونا؟ محمد مالک۔ اچھا، اپروں کوٹا ہے اپروں؟ نہ، اے نال، اے نال۔ اے نال پھر جی؟ اے کوٹھے۔ اچھا، اچھا، ٹھیک، ٹھیک، ٹھیک۔ او کوٹے والے جو ٹری گئے نا؟ ہاں، ہاں، کوٹے والے تو اللہ نے والا۔ ٹھیک، ٹھیک، میں یاد ہے رہی۔ ہاں۔ کسا پچھانے نے میکی؟ ہاں جی؟ میکی میں پچھانے تہاڑے، ویڈیو لگنی ہے نا انگلینڈ وچ۔ انگلینڈ ہونے ہو؟ ہاں، ہاں۔ ویڈیو تکنے ہو؟ ویڈیو تکنے۔ اللہ، مہربانی، بڑا شکریہ۔ اے کہ روزے اتھے مڑی آئے ہو؟ نہ، میں ہوئی گئے 2، 3 مہینے آئے ہاں۔ اچھا۔ جی ہاں، 3 مہینے۔ روزے اتھے گزارسو؟ روزے اتھے گزارسو، اللہ۔ اچھا۔ ہن گپ لانے ہو، چیزاں کھانے تے آئے ہو؟ ہاں جی، چیزاں کھانے۔ اچھا۔ چیزاں بھی لانا، چیزاں بھی گھدی جانا۔ اچھا۔ ہاں جی۔ تے عیدیاں بعد جاسو؟ ہاں، عیدیاں بعد خیر ہوئی۔ چلو جی۔ اللہ نے پاسوں خیر ہوئی۔ خیر ہونی چاہیے۔ جی۔ ٹھیک۔ اتھے بھی تکنے ہو، خالی اتھے تکنے سو؟ نہ، اتھے تو کوئی نہیں، ٹی وی کوئی نہیں۔ ذرا اتھے پھر نیٹ تیز ہونا نا۔ سسٹم ہے نا اتھے۔ اتھے موڑے اتھے چلنا ہی ہے، وہ بھی ٹکے پر ہی ہے۔ ٹکے پر ہی، دھکا سٹارٹ ہی ہے۔ نہ کوئی مطلب ہے کہ، ہاں جی، دھکا سٹارٹ ہی نہ۔ نہیں، اتھے ٹکے پر بس یہ بنے نا۔ ٹکے پر، اتھے دھکے پر ہی کم چلنا۔ اتھے کئی بار اچی جال ہونی پینی ہے۔ اے بھائی، بڑی ہن تکڑے۔ اور انگلینڈ نے کوئی بھیناں بھراواں کو سلام دا کوئی بنے ہو؟ بس ٹھیک ٹھاک ہی، اللہ کا شکر ہے۔ اتھا کیہڑی جا ہونے ہو؟ بریڈ فورڈ۔ بریڈ فورڈ ہونے ہو۔ جی۔ واہ جی واہ۔ مہربانی، بڑا شکریہ جناب تساں نا۔ ٹھیک ہے، مہربانی۔ ہن کنو فروٹ انہاں کولوں، گرمی پینی جانی نے۔ ہاں جی جناب جی، ہن سبزی تساں دسی ہے تاں اگے نال آئی گئے آں۔ اے میں سینڈل شینڈل کوئی جتیاں شتیاں چھنڈی رہے۔ اے عیدی نا مال ہے، روزے نا مال ہے جی؟ یہ اتنا مال ہے جی۔ اور سناؤ، ٹھیک ہو؟ فرسٹ کلاس۔ آئے تسی شعیب صاحب آنے، کوئی شرمائی جانے ہو، کیا وجہ؟ نہ، نہ جی، شرمانے والی گل ہے؟ اگے بڑا رولا پیا کہ۔ ہاں جی، جی۔ اچھا، کیہڑے کوئی کوالٹی نے؟ اے چیک کرو، سامنے لگے ہیں۔ سامنے، سامنے۔ سامنے، سامنے۔ کیا ریٹ چلنے اج کل؟ اج کل اس طرح 1000 روپیہ تے اے چیک کرو، اے 1200۔ اچھا۔ اے 1200 ہے تقریباً، 12، 13، اے 13، 1300 ساری کھیڑی ہے، تورو تور۔ واہ جی واہ۔ نواں مال ہے۔ اے ایک نویں یاد ہے۔ بالکل نویں یاد ہے۔ الا، اے بس عیدی پر سستیاں کرسو، مہنگیاں کرسو؟ سستیاں جی، کہ سامنے سامنے کے۔ اے سستیاں سامنے سے پتہ آ، عیدی پر۔ عیدی پر کے۔ کتھوں مال آنے ہو جی سارا اے؟ اے جناب میرپوروں گڈی اچھنی ہے۔ تے اتھوں گڈی کشنی ہونی۔ او پتہ نہیں کچھ نہ لے تو نے تاں ہوئی تے پنڈی لے تو۔ میرپور نے ہو؟ بالکل۔ اچھا جی۔ ہن روزے شروع ہوئی گئے، ہن کم خراب ہے۔ سکول چھٹی ہے اج، پہلے دھیاڑا ہے؟ جی ہاں۔ اج اتوار ہے۔ اج اتوار ہے، ویڈیو ساں چڑھنی کل ہی ہے۔ ٹھیک ہے جی، چھا گئے پھر۔ چھا گئے ہو؟ ہاں، ہاں، ٹھیک۔ ہاں جی، اس کی کیا کوالٹی ہے دسنے ہو، اس نے کیا مطلب ہے؟ ہولی جتی ہے؟ بالکل ہولی ہے۔ یہ ترٹی جانی بدریاں؟ نہ جی، یہ کتھے ترٹنی ہے۔ اس نے کیا ریٹ نے اج کل؟ اس نا 250 روپیہ۔ اچھا۔ ایک نمبر جتی ہے، نویں ہوئی ہے۔ اے تاں ایک نمبر ہی ہے۔ ساری ایک نمبر لائیاں نے؟ بالکل۔ ایک نمبر ہے، پوری کسے ایسی ایک نمبر آنی ہوتا ہے، نمبر سے ایسا کیا ہے؟ نہ، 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 ایک اے 10 نمبر ہے جی، کیا کرنے ایک نمبر ہے؟ 10 نمبر ہے۔ تے یہ نواں آیا؟ بالکل نواں۔ یہ ریٹ کیا اج کل؟ اس نا 350 روپیہ۔ چائنا مال ہے؟ نہ جی، پلاسٹک ہے۔ پلاسٹک لوگ لانے گھٹ ہو گئے اج کل؟ نہ جی، زیادہ لانے، بڑی چلنی ہے کہ۔ چلنی ہے؟ چلنی ہے۔ پنچر نہیں ہونی؟ نہ، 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 پنچر نہیں ہو سکی۔ واہ جی واہ، ادھر یہ چیزاں لائیاں نے ہمیشہ کیا؟ بالکل۔ نکی نکی چیزاں۔ بڑیاں چیزاں۔ اچھا، یہ بھائی نہیں ہے، اسی کیا آنے اس والا؟ چاولیں چ۔ ہاں بھائی، یہ چاولیں۔ اچھا، چاولیں جتی ہے۔ چاولیں تو آئی ہے۔ چروئی ہوندی نے؟ بالکل، چروئی تو ہوندی ہے۔ اللہ۔ لے گیا۔ اے ایک بھائی ہور بیٹھے جناب۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ تساں کیا کری رہے ہو اتھے؟ بس یہ بیٹھے ہیں۔ کاؤنٹر پہ بیٹھے ہو؟ بالکل۔ کیا وجہ جی، گروپ ہی کوئی کون سے، کون دینے اپڈیٹ، کیا وجہ؟ نہیں جی، دتیاں نے اپڈیٹاں جی۔ راتی بھی کوئی لیٹ بڑی بھیجی، میں بھیجی سویرے 3 بجے جی۔ جناب، اسی تراویحاں پڑھنے سن۔ ہاں، نیٹ بند ہوئی گیا۔ نیٹ سروس کونی سی، بجلی لئی جا سروس۔ کونی تساں سروس ہے، رولا بڑا جی۔ بالکل۔ زونی سروس بجلی لئی جا سی۔ راتی کیڑا رات مطلب کھلاڑی کھیڈیا؟ بابر اعظم ماری 114؟ راتی بابر اعظم ماریا جی، سینچری ماری ہے اس۔ ہاں جی، مقدم جی، کدھر پھرنے ہو اج روزیاں چ؟ بس ادھر ہی پھرنے آں۔ اور ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ کدھر ہونے ہو اج کل؟ اج کل اپلی کھڈا۔ اپلی کھڈا گئے اٹھی ہو؟ ہاں۔ اے بیڑے شیڑے کھولے نے، گرمی زیادہ ہے؟ نہیں، کوئی نہیں۔ ہاں۔ اج کونا کری ہوئے، کیا وجہ؟ بس گرمی لگنی ہے نا۔ چیک کرو ہاں۔ چیک کیتا نا۔ پگ ہولی بنیا کرو جی۔ ہاں۔ پگ بدی نے۔ کل ہتھ کرائی نو، اج روزے چ کرایا نے، کیا وجہ؟ یار، کل کڑی کڑی کہنا اچھا۔ بندہ سویرے سویرے اچھنا یا؟ ہاں۔ کیا سناؤ، اج کل کتنے بھارو نے کوئی؟ کتنے بھارو کو بیچنے آیا کونی؟ 20، 25 ایک ماڑا ہے نا، 20، 25 شبیرے نے، 20، 25 ایک آئی گئے نے، اسے صادقے نے۔ اچھا۔ تے او بن کھڈا رشیدے نے، پئیے نے۔ واہ جی واہ۔ تے کوئی اوپر چڑھی گئے نا۔ چھائی گیو۔ کوئی جانے نے بلے بلے اوپر کچراں شچراں بکریاں۔ اچھا، بیچنے ہو کونی؟ بیچنے بھی ہاں۔ قیمت دسو تھوڑی جی کوئی لا۔ قیمت قربانی پر ملسی نا۔ نکی دی پر نہیں بیچنے ہونے؟ نہ۔ کوئی کونے شونے تے؟ ہاں۔ خالی قربانی پر؟ خالی قربانی۔ سالہ بعد بیچنے ہو؟ اس میں ریٹ چنگا لایا نے۔ واہ جی واہ۔ سانا کیا ریٹ لاسو؟ ہیں؟ سانا ریٹ کیا لاسو؟ تساں سستا ہی لاسا نا، تساں اتھے ہی رہنے ہو۔ تقریباً کتنا سستا ہونا ہے؟ قیمت کتھوں شروع ہونی ہے؟ 10,000، 8، 5,000؟ 35، 40۔ اچھا۔ 35، 40 جانے ہو؟ اے جناب مقدم رہنے کھڈا بن۔ اے کھڈا کہڑی جگہ؟ دلیا جٹاں کھڈا ہونے ہو نا۔